السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ منیپور کے پرجا میاں دا مرو اینا مسلمان چینی نا وشندا ایہاں نا جمیۃ العلماء منیپور کے مائکے دی گی وافم کر کھنگن جری مدتی ہوجی پتی بھی سین بتھون نا کرونا وائرس کی انا با لینا ہم جون لائچ تے سینا تھک تھک نی نربا مسن مسیتا ہوجی ایکوی ورلڈ ہیلتھ اورگنائزیشن کی گائیڈ لائن مکا دا country country ki hoiba masa masa ki leipak sing da masita ki karam na kangata ki haiba ki thorang sing lokhan aba leikre india da su marwai na manipur da su numit kun ma thoi ni chup na lockdown tauhre aduga karam na masi ki laina sidal ki kangata ki haina lenga ka sina yam kan na thorang lokhat pa hore masita marwu hoiba wafam di ni pun da ba tongan tongan laiba amasung health ki isa isa na chikshin ba ashi sarkar gi amati akhang ahi sing instruction ni assume laba tanja asida ekoi miyam punna marwe ne koi gi musliman sing na masjid ta punna ekoi jamaat namaz sun ba gi matang da jamiatul ulmai hin gi am na marwe ba ada maulana sayyid قاری عثمان صاحب منصور پوری دامت برکاتہم پریسیڈنٹ جمعیت العلماء ہند امسوں حضرت مولانا سید محمود اسد مدنی دامت برکاتہم جنرل سیکرٹری جمعیت العلماء ہند کی مائیکی تکی مسیح کی متانگ دا وفم تھمکی بے لیرے سندوکھے بے لیرے مدو کی متونگننا اے حق نسو جمعیت العلماء منی پور کی مائیکی تکی اپیلم توجری مدو دی اے کھوئی مسجد تا ہائیبا نمت کن مات ہوئی لوک ڈاؤن تو فنگ اسی کی منگ دا می پنشل لگا کوئی نہ اتم منگا کی جماعت سون بگی وافا مسیح مسیح کوئی متم کھرا سی امام موزین مت مری لینا با مسجد کی کھر نہ تنا اتے دیکھو یوم جم دا نماز سولسی ہائی بھائی وافا مسجد تھمجری سنسان کیا نا چور چور با علماء سنگھ کا بجین سنگھ نا امسنگ شریعت نا ایا با پیر بنی نا ایک یوم یوم دا نماز سولسی ادوگا مسجد تا ایک ہجوم ویدنا اپن بگی سکتم مسیح متم کھرا سی تھی تو کھیسی اسی گا لوئنا نا ایہاں نا پیلم گا تو جنی گی مدو دی ایک وی اسی او نکن نا نماز کی تھا تو پا یادر با سی پھو دا ایک وی شریعت نا یا با پی با مسون علماء کابرین سنگ نا جماعت سوند با یا بگیا یا با پی ربتان جا سی دا ایک وی اسی لیے ناؤ سنگھ مدی اتائی تئی سنگھ سورو گرم جاؤ دا مدی ہوٹل دا دکان دا پل پل لگا ہم سن سوروک دا پل پل لگا چت بگی پل پل لگا پھمین نبا ہم سن پاچی ورے مانگ بگی وفا مسی تو کھو گا اللہ مکو مہاگ تا مائی ہنسی لگا توبہ استغفار تور گا ای کوئی اسی گم نبا لائنا لائی چت تم تھی ربا اسی بگم نبا اسی دگی کرم ہے نا کنگدگی ہائی بگی وفا مسی تموئی سینگ نا اللہ دمائی ہنسی لگا توبہ استغفار تودن لئیبا ادوگا ہیل کی حقچان کی چکشن تھوڑاں لوکا لگا لئیبا تانجا ہے بدو یورے دن مرم مرگا میام دیہاں نا اپیل توجری جمعیت علماء منیپور کی مائکے دکی کیا ایک ہوئی میام پل روئی سی یوم یوم دلائی رسی ادو نا افبو ہوئی کنی ایک ہوئی کنائی سی کی اللہ تعالیٰ نا ایک ہوئی کی پاپ تکی ایک ہوئی گناہ تکی ورگ لیبا پی با مسجد کی کنبین نبا مپو تائبنگ چھے مپو مہانگوان دا مائی ونسل لشی ہائی بھی وپا مسی میام پرزاد ایان نتھم جری السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ